السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ وعلیکم السلام سئیں، رحمت اللہ ہے۔ کیا ٹھیک ہو، فٹ ہو؟ میں ہاں محمد مدنی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مدنی دا ڈیرہ۔ ٹھیک ہے۔ اڄ اساں تہاکوں ہک اینجھے بزرگ نال ملاقات کرویندوں، تہاکوں انشاءاللہ ٻہوں مزہ آسی۔ دل ٹھرسی۔ دل ٹھرسی، ٻہوں مزہ آسی۔ بے شک، بے شک۔ کیا حال ہے ݙاݙا نہال؟ ٹھیک ہے، فٹ ہے، طبیعت ٹھیک ہے، فرسٹ کلاس ہے؟ کاروبار کریندا میں مال منجھی دا، جوانی۔ ماشاءاللہ، الحمدللہ، میں چلدے پھردے پئے ہیں، ہݨ فصل واڑی آ، رڑھ شڑھ کاپی ایسے، ماشاءاللہ، مزدوری درے تھی ڳئی، الحمدللہ۔ ماشاءاللہ۔ کوئی پرواہ کائنی، کوئی ٹینشن کائنی، جیڑھا 2400 حکومت لئی کھڑا داݨے دا، ٹک لئی ٻیٹھوں، بھو وی داݨے وی۔ واہ واہ۔ کہیں کنے گھنݨا کوئی کلو، اللہ دی رحمت ہے۔ واہ واہ۔ بالکل ٹھیک ہے۔ ہاں، یار، جݙاں سیت انسان کوں چھوڑ ونڄے، پچھیں بے مل ترنڈکے ݙیندن یار۔ غم دے گرد غبار کنوں ان ݙکھ سول ماس پٹیندن۔ نہیں منہ بھندا سئیاں گھر والیاں کوں، ول ککھ ڳلیاں دے جھݨکیندن۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ واہ واہ۔ جے پیت پریت کوں ٹریندا ہیں وے یار، اتھاں سر سر بازی دا لڳدے، ہے شان شرم تے بھیم بھرم، ݙوجھا دین ایمان سوا لڳدے۔ واہ واہ۔ ہے زر ترکہ میݙا حاضر سئیاں، جو تیں یار دے راہ لڳدے۔ ہے جان مظہر دی حوالے، سئیاں وچ قربانی دے ساہ لڳدے۔ ٻیا ہیندا جواب والا شعر لکھے۔ کیا آکھیسی؟ کیا آکھیسی؟ تیݙے رخ مہتاب دے ݙیکھݨ کیتے، کݙیں اتھ ٻانہاں، کݙیں اتھ ٻانہاں۔ ہم دل وچ سک تیݙے ملݨے دا، میں جتھ ٻاہنداں رکھ سک ٻاہنداں۔ ہک خوف تیݙی بدنامی دے ملݨے دا، گھن لمبڑی لمبڑی وتھ ٻاہنداں۔ کجھ ترس کر میں مخصیں اتے، ذرا ݙیکھ تاں سہی میں کتھ ٻاہنداں۔ ٹھیک ہے۔ ٻیا ٹھیک ہے، نہال فٹ ہے، طبیعت ٹھیک ہے، اللہ تے خوش رکھے۔ کاروبار کرݨا میں، سودے بدلے کرݨا میں، جوانی ہے۔ الحمدللہ، ہݨ ہی سودے بدلے کر گھندے ہیں، گھوڑی مر ڳئی ہے۔ اللہ ݙیسی۔ یار مکھاݨا وات توری شوری سانگ۔ اچھا دوستو، اگر ساݙی ویڈیو پسند آوے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، مدنی دے ڈیرے کوں۔ اڄ دی ویڈیو کوں اتھیں اختتام کریندے پیوں، ملسوں ول نویں ویڈیو دے وچ۔ زندہ باد۔